ان صويا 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 ور صويا ور صويا ور كو كالي وشيرت كوبو انتي ناس. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمه الله وبركاته. نينك ورتي نفديا وا غراد محمد وا انجينير كي وينا كنت غوصيح وقول انسان كي بلا ادن كا ايش كو هيا ظلمي اوردن كوريو هوس ولا صعدا دغدغاق امدا aan aan dulmiga ku teegin aad dhaqdhaqaaqooda isha ugu haya in inanta halkaas sawirkeeda aan soo saaray waa inan habar jecel ah Soomaaliyeed reerka Isaaq la yiraahdo ah inkasta aniga ilaahay inda huwan baad noqotay anigu huwan baanahay haweenahay ilaahay umadiisaanahay Soomaali weyn oo dhan baanahay waqooyi baanahay Soomaali leen baanahay awdal baanahay waxay mood yeelanay caayir markay igu yiraahdeen huwan baad war huwan baanahay ibanne huwan baanahay adeer iga durug iga durug iga durug soo dhawaado idaacada inoo faafiya si dadku inoogu yimaado ilaa halkaas sare aan soo saaray waxa la yiraahdaa Asma Ibrahim Maxamed waa gabar habar jecel ah waa gabar Soomaaliyeed waa gabadh maxamed abukora aan waxaan leeyahay ilantaasi waxaan qabiilka u raacinaya Soomaalida ayaa qabiilka wax ku fahanta aan ilantani maxamed abukora ma habar jecel oo magaca ku dhuuman jirteen waalidiin oo golahay habar jecelisimka inaa kula dhuumataan waxyaabaha aan dar ilaahayda ah ama noocan oo kale ah ajir ku inooga kordhayo ila habar jecelisimka kula dhuumataan waalidiin oo golahay aan inta deel la isku sii yaliya la habar jecel isku sii taaltaal marka qoladii maxamed abukar waxaan leeyahay magac ayaga baryahaaba sidatay abar jecelisimka jabcada ka dhigatay iyadoo albaab walba la taagnayd sharaf iyo karaam ay gumudantiina madax ay saarantiine aan ilanta waxa la yiraahdaa Asma Ibrahim Maxamed waa gabar maxamed abukara jufada salaamada uu leeyahay ii sheegatay aan wayna tahay sheegatay maaha xaal baan ka bixiyay ay tahay ilantaasi turkiga inala joogtay way baxday way tahriibtay halkii la mari jiray bay martay ismiir bay martay waxay u talowday dalka Griiga. Griiga markay tagtay waxay martay war walaalayaal sheer garayaysa inantaa waa qof cadiban waa qof xanuunsanaysa waa qof miskiinada walaalayaalkii sheer garayo baa ajir baa keelaysa wallahi waa qof aan hooyo male aabe malihi bay tiri waa keligeed waa miskiinada way xanuunsanaysa ajar baynu ka helaynaa dadka aynu daba joognay cuquubada ku jiray magacayaga isticmaalaya haba jeelisimka iyadu kuma jirto kuma jirto waa miskiinad dadkan madaxa ka gurayo kuma jirto iyadu waa yahay inanta waxa leedahay Asma Ibrahim Asma Ibrahim Maxamed markay Griig u tahriibtay laba jeer bay interview-ga martay way xanuunsanaysa wallahi laamiga ku dhacda laamiga ayay ku dhacdaa say u soconayso cid wadaa ma jirto walaal wadaa ma jirto hooyo male aabe male way xanuunsanaysa dhinacna faalig baa kaga dhacay jasiiradaha Griiga mid ka mid ah ayay inantaasi sharciyina waa loo diidi laba jeer baa rejecti la siiyey turki baa aniga laygu keenay warka laba jeer baa rejecti la siiyey lambarkeedii waa aniga agteeda ku soo qoray qof walowba la xidhiidh jufada salaamada uu la yiraahdo weeye waa reerka maxamed abukar la yiraahdo ee magacii habar jecel ilaahay ku salliday jabcada ka dhigtay gidaar walba la taagan eenu ka kirlaanay war magaciinaadu war tambal kula dhuunta magaciyo ilantaas fadhiga uga kaca ummadda soomaaliyeed ay ugu xidhan Isaaq ay ugu xidhan Soomaa Maxamed Abukar ay ugu xidhan habar jecelada ay la joogta waxaan leeyahay inantaas rag iyo rabi bay sugeysa ummadda Ilaahay ee halka ay la joogtay sugeysa lambarkeedina waka iyada la xidhiidha qaar bay xalay markaan soo dhigay guri mahooyadii uu ku dhawaa qaar bay guri wartani ma walaashiba bisow islaantii sabayno keeno halka inoo soo dhiga oo leeyahaygadii baa igu tiri laakiin anigu deelka lumbaan liqo meesha mar hadda daraab bulshada timaado waa in wax kasta lagu leeyahay aad sabood noqoto hadii kale adeer kabaha lagu dulmarayo walgeeriyay inuu gumeyd xumbad noqonaysa meesha nadu lahaad bay u baahantay bilii sheer garay 3,500 iyo kutu kiinaasi ilaa halkaas ku dhaafay lambarkeedu waka maxamed abukar oo fadhiga ka kaca marka kaleba magaca waa la dhumaalisay taqaan wada tabcaana waa daba joogi taqaaniini ka kaca walaalayaal fadhigo habar jeclana kula dhuunta iyo magacii de aad duurta ku sii aanu yaabaynti ee cidulka ka dhigta sida sanduuqa muuse situ taa halkaas ku dhaafay intaan qodobada muhiimka u gelin biliisiga faafi ninkani waa Soomaaliya boogi waa ninkii aanan garanayn cid la cid u yahay waa ninkii saaqiisimka igula dhuuqaya waa ninkii markale Soomaalinimada igula dhuuqaya waa ninkii Ilaahay googaan baari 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 cid la cid u yahay aanan garanaynin waxa la yiri waa reer
يريرا يتوبيا كسو غوري ادغو 80 سنه كهر اما 60 سنه 70 سنه ميلها كهر اي هلكن سو دغي اسا قوبي تبدنا وا كهرغيسيه قبيله كاف لغادين يوم مدي الصوماليين وارد عدو فافيا وا كهرغيسيه قبيله كاف لغادين يوم مدي الصوماليين حري وحاركي اسغو الهان عمريو اينا معلينيو نيكا بارلمانكا كينيا كوتشي صومالي صومالي ودر الى هلكا صومالي ويتشوكتاي الملك جوها تمشي دونها تشوكا صومالي بو نوغو عادي كاسي لكن غارب يقول يا حبر روغا هيلي سنكا يدور اما نكا يساق وغا هيلي سنكا ورا ذا انا يساق انا يدور نكا جران ما يعيدي عيد نحمر تو صومالي افلوكا دي سنة موكل نو جران ويا ويا وحالك يا يساقو الهان عمريو الى معلينيو تتكا صومالي تسكفرايا او كهدلي بدي موسى داعون دمعين وحراشو او دبادنا كرسي جسي حجيستو دبادنا انو دايرو سي حرايسان هانو او مدى صومالي ادلهاي الا ملنا لغو كلا جري مجيكتي الا ايرو ترشيق بيدي ان ايو دور يا انو يساقو موسى يتلكو دفاع بدو حراشي ايسا مرون يعيس حقلا كاهاين ايو اسكاديقا يا انو يوداك يسيقان موسى هذا اللي قرن ما يعيد اللي عيد ورتره موسى ده مركان موراقة وأوراقة وأوراقة ويا ورقة شرقية كشر قرية مواد كصومالية دو بركة الصومالية بوجا محلية أدير ونكاح شونايا ونكاح شونايا هرام هرام دين كوير ومد الصومالية هكاف لقادينين هرقيسة هكاف لقادينين بربرة وحاجنا في لقادين يا وهل حافظ وده هل حافظ ساجنا يا أوروريسا الله يسكيني والله قرن يعيد يجين حافظ انتهى بدون واقرانين ولي با يان هيران انتهى اللو عاركيني بيشا حبر وليه دو ولي با هيركا سعد موسى انتهى بدون انو واقران ايه وادات صافي ونظيفة لكن الماضي الريال قرن والوراق ايدي كتيرك وراق وحنا ايدي كتير بلين منك وحنا ديكو سواع دي عيد اللي عيدو يهي ايان نواد وحو حباري يددك چبوتي يددك مقدشتك الهي دول كيدين لقو الهي وادين لاتشرايا وحالا وحو نوغا دي حبار تمايو لما يقانو ووحا سنك بلارن اي قرمون اي هل كاسو تاقن ووحا دي ويه ولي وانو تريا ولي وانو تريا وحليه يوريك وانا ديرو حشوب اديرو كما قرن اينو فيري هل كاي يالي باتاي اداب كو اولو اي اذو مدى الصوماليات هل كيسي يردو كيكي كاف لغا ديسو واي اداب درو فرتانو يدين كو في غينا دكي ندكي اف لغا دينية ومدى الصوماليات اف لغا دينية تالكا سنك بحيا تا هلكا اياك غب حيا نيكا محليه چوق مركو يراهدو اي صدرا ان سند بانو قبن ايو وين كدبه جيره سوده وين ادم سارع ويلو سارع ويلو ودماتي سوده ولا مد احمد يحدشيتي سوده ولا ضيع حشري ورد عد فافيه ميدي قبتي قبتو دشه اذا عد فافيه سعيد محمد سوده وين ادم سعيد محمد وين انت كا اولغل وين ان حافظا كا اولغل كاوين ده سودو وينجنر سعيد محمدو ان واحد يقول تاجا يعني تانا قلب كموسى وقلن يا قلب كهذا رسولان قال خو كعيو ادي وحو وقتش ادي وقبض انت يا انا قرنا يعني لكن انك سوى دالي انا ام بمالي مسكح دوا بريصت ان سوماليا بوغو وارب يقول الله يقول بالله يقول تالله والله قد عارن كرا إنه أرمي هي وحني سنك بالله رلي أو نقول ده حدو من يوم ده من بالين يجو تبعنا أمم الصومالية نقول ده حبل قديني إن فيصل وسودو فيصل فيصل سودو إن وحن استول تاجي يعني تانا سليمان يوم موسى وقبيلة قاري يقصه وطعن أنا لقرين يا وحن نقصه قاري وحن استول تاجي يعني من مجيء هبرش على كفرن وأنا كفر لا يور مجا عن سكديا وحين يهي نفولا وحالايتو نلم رأيي إنا يهبلا إيدا قليا كي حاجة سيدي هذا بستيال نوصة ورورية ومك إيها برش عليك دور سنية وليارهي وانو يدين شيدنا وانو يدين لسعونا سورة واسمع عبد الفارحي وانو يدين لسعونا وانو يدين شيدنا وذي مدوا أبوغا أبوان شكتبا كتري وبيش أشربت يا كرامة مدن السلام مدوة ولكن kale garow ilaahu dheerkaysago iibiya aanu gaaba deedaba taagin oo goor uu abka iyaga abajirismka ku hadlay oo de magacan isnaad eegsaday aanan garanaynin way iga ceeblayay shakhsi ahaan nimankaas laakiin war walaalayaal miyaydan garanay odayga labada nin way hadleen mid uu wuxuu leeyahay halkan isaaq baa la doonaya isaaq oo Soomaaliland baa la rabaa heesi xaq baa la rabaa hablay bustayal ka rabaan moogta iyagoo magciyaba jicil isku toosinaya
ولا الله يارو بركي كي هوري هل لو وحن استقبل الدنيا هاو يزل الربا هاو يشعل الله من ربو ووحن شوبي وعدنا الربتاء النانوغي يا وح شغل هذا مركان رياضي ولي بوديك مدوي آتك وبوغة شغل يسا مركان رياضي وحن يارو راشنا قعنت وصارت عمل ساد يارو ديرتا ما ملك موسى داعون تبنوا كان مقع عيدي كلو من ايا يا أنا جو هبرش على النوشجة يلا أنا وهبرش على بريو تحوق يحول على يسوع كنا يستعمل عيا وعن واحد ولورد يجرنا ينن وأوكي ده ورجال شرقيا هبلق الحاج يسوي شرفن أو كرامة يسن أو كنا حي أيه كله ينبسطي على نسيا ورياله تورد عيدا كنا تري يا كوسا غرة دمنتي أما الحرب كوسا غرة يجا بسطي على دين رأي يراشني وراءها أردو هبلها إسلامية خلاتك واحد يا رب دردني يا مجا عيقنا دلوك جيدي سن وراءه لبكاسي واحد كل هذا لا بد إني واحد له واحد قوس هذا كوا يستني دي شيء بليس بابي هذا جي هرمك هو هذا لي كي كده بيجي واحد دي شيء يا مجا عن سبب ترد دي دلعي نيستن هبرت على بريبان هاي يقول الله يقول بالله يقول الله أنا جي إيمي ودين والله قدام بيقول كله وينك سلام يدري غير قول لقول ورانا جوا هبرش علىنا وهبرش على بريبان هاي وتحيو بيح ولا عليه بس سواركا مدير قول لقول بينه قول لقول شوفان وده طلنا هاي السنة بدو ليه ده دكتور هبرش علىنا هل كان بتشوفته وحيكو عدينا يسوي فيرميشن كودو إلى عدة يدك هو بري يعني مرع هبرش على وقول لهم أنا ينتهي شوفه دول أي تهي والله قدام بده يسوي مركي هبلا كهر بوغانه سجل غير يسوي أنا هبلونا لو وزكنا عريزة يلا هذا هو هبلي قرحاتي سعيدة قليل ووكا وحنوكس عنا حسبقا يو حسبقا انك قادة بسطياشة روكية تبدنا هورشارو استغبال الدولية استغ ووهو وكل ورية الوقت تبدنا ويني كاركيقا هبرتعلي اسم كعادة خوضان عندو وحرة با هبرتعلا ماها وحافدو دو خاصة اخر كود بيوحي كسا قبا قبا يرهر غور لقود ويدن كسا رامينا ونعضل يو نعضل كلا لانو مرهر غور لقود بينا ما قاعد يجي هبرش على نواد حقن ورابرت على بري مركان ليه كع وهذا الله نصرفه وأبدي النقطة بي إلى يا بيا قلبيت قلت يبقى ما قاعد يجي هبرش عليهم كلا قاعد دور سريع والله ربعينا موسى عيدا النقطان والله بين دور وحيد ما زانوا وراءها غير كاتش بعد دي دقيلة شبعتنا هبرش على كو قرتم ورشبعتنا إسكندي قباني بدن دكوري ما دقيقة يوم ويسيتان هبرش على هبرش على نقول هيدا هبرش على نقول هيدا هبر بلوادي إن مركي هذلين كدهم بيوحوا كلها يهي قرهر قرهر قلنا وايدكو السلامينا ونعدلو أنا بمقرهر قد بان كايمي